مازال كويره. نتمنى ان شاء الله يدوزوا الفينال، وكنتمنى ثاني حاجه يدوزوا مع مصر، لاني انا مقيمه في مصر ومتزوجه مصري، وبصراحه حتى لما دازوش كنتمنى لهم كل توفيق لانه داروا مجهودهم وكيستاهلوا اللقب. يعني بصراحه كنتمنى لهم كل خير. ان شاء الله المغرب هيكسب النهارده باذن الله، وباذن الله البطوله العربيه، وان شاء الله يعني فوز لينا كلنا، يعني احنا سواء مصر او المغرب او اي منتخب عربي، فاحنا كلنا في الاول وفي الاخر اخوات، وده الهدف من البطوله. يعني ان شاء الله المغرب ينتصر على البنين، وخا البنين صعيبه شويه، وان شاء الله يدوز الدور الثاني، ونتمنى كل شيء كل خير للمغاربه وصافي. شحال من كيبان له بنين سهله، ما سهلاش والله، سهلاش، نخافوا من المفاجاه. الله يستر. وجوكت اون ايكيب كي جوا 11 ديغيغ، دونك اون اسبير كو يورا دي بتيز اكلات دي جيني. Et qu'on gagnera ce match, Inch'Allah. Aujourd'hui, moi, je veux Bouffal, moi. Je veux voir Bouffal. Ziyech, il n'est pas au top de sa forme, mais on espère qu'il fasse un bon match. Après, j'espère que toute l'équipe, elle va bien jouer, et qu'on passera ce tour, on soulève cette coupe. J'espère que le Maroc va gagner. On est de tout cœur avec eux. On espère vraiment. Enfin, il y aura du monde et il y a beaucoup de monde qui vient du Maroc, de France, de partout pour venir les voir. Alors j'espère vraiment qu'ils vont donner le meilleur et qu'ils vont gagner. Ziyech, comme tout le monde, je pense. Et puis toute l'équipe, quoi qu'il en soit, toute l'équipe, elle est excellente. Faut qu'elle monte, faut qu'elle aille jusqu'en finale. Et on est derrière eux, on les soutient au maximum. Et voilà. Wallahi, أول حاجة نحن نحب المغرب كتير. يعني دورة شقيقة علينا. بالتوفيق ان شاء الله في اللي جاي قادم افضل ان شاء الله اكيد بالمنتخب المصري، بس في الاول وفي الاخر الفائز الف مبروك والخسران هارد لك. جينا مدينه تطوان وان شاء الله ما خصناش الاعضاء، راه اكثر من 45 عام مدينا حتى لقب، حتى اللقب ديال 76 حتى حد ما بقى كيتفكروا يعني غنديو اللقب. هي مقابله شنو نقول لك الصراحه ما سهلاش، ما دازت البنين للدور الثمن الا وكانت قويه. يعني نطلبوا من الله زياش يدخل في البطوله، راه حتى الان باقي ما دخلش، مي غادي ان شاء الله يكون خير. ان شاء الله الدراري غيتقاتلوا كما الماتش ديال كوت ديفوار وجنوب افريقيا، وان شاء الله غادي ندوزوا للربع. J'espère qu'ils vont gagner, ils vont nous proposer du bon jeu, ils vont donner le meilleur et j'espère qu'ils vont gagner. Vive le Maroc. عندي ثقه كبيره في المنتخب المغربي لانه فعلا عنده لاعبيه في المستوى، وعنده كذلك لاعبين اللي عندهم تجربه كبيره ومروا بمراحل كثيره، دونك ان شاء الله انتصار ان شاء الله وغادي ندوزو.